دوستو، ٻاہر the view ٻہوں ہی خوبصورت ہے، اچھا ہے، ٹھیک ہے نا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران رمضان، جو ساݙا یوٹیوب چینل ہے دائل منڈا۔ تے اڄ کریندا میں ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے ہیں شروع۔ سارے دوست واٹس ایپ تے میسج کیتے پن، یار توں ویڈیو ہتھ نال بݨینی یا توں سیلفی سٹک نال ویڈیو بݨینی، ہتھ نال کیمرہ ٹکینی یا سیلفی سٹک ہوندی ہے۔ میں اڄ تک سیلفی سٹک نال ویڈیو بالکل ہی کائنی بݨائی۔ میں یکا اپݨا ہتھ نال موبائل ٹکینا اور ہتھ نال ہی ویڈیو بݨیندا رہ وینا۔ سیلفی سٹک گھن آیا، ٹھیک نا، آئی لاتھی ہے۔ تے اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اڄ بھریسوں کت نال، سیلفی سٹک نال، کیونکہ ڈھیر سارے دوست وی پچھ پن اور میݙا وی شوق آ، میں کہیا سیلفی سٹک گھناں اور اوندے نال ویڈیو بھروں، اوندے نال کینجھا ویوز آندے۔ تے میں چاہندا سیلفی سٹک گھر لاتھے، میں چاہندا تہاکوں ݙکھلیندا وی ہاں، ٹھیک ہے، ݙسایا تساں۔ تے ہوندے نال اڄ دی ویڈیو بھریسوں سیلفی سٹک نال۔ ڄلدے پئے ہیں۔ سیلفی سٹک چایا، ٹھیک ہے نا، اے سیلفی سٹک ݙیہدے پئے، ٹھیک ہے نا، آہدے پئے تو رتا ٹیپ کیوں ماری پئے؟ میں ٹیپ ہیں ڳالھوں مار سٹے کیونکہ ذرا سخت ہے، میں کہ نرم تھی ونڄے، ٹیپ میں مار سٹے، میں ݙیہدے پئے، ایہا سیلفی سٹک ہے۔ تے اڄ دی مزیدار ویڈیو تہاکوں ڄل ٻاہر دا ویو وی ݙکھلیندا، یکا گھر ویڈیو بݨا بݨا چنڳا نہیں لڳدا۔ اساں کہ اڄ دا تہاکوں ٻاہر دا وزٹ ڄل کرویندا ہے، ݙکھلیندا ہے ماحول دلچسپ اور سیلفی سٹک نال ویڈیو بھریندا ہے۔ ساݙے نال رہسو اور چینل کوں سبسکرائب کریسو۔ کار لائی ودے سے، ٹھیک ہے نا، روڈ تے ݙیہدے پئے دھکے سارے، تاجر روڈ دا اے حالات ہے دوستو، ݙیہدے پئے تساں دھکے ݙیکھو، امان۔ میرے میاں چھوڑ کے۔ میں کہ اڄ چکر شکر لاؤں، ٹھیک ہے نا، ٻاہر دیاں ویڈیو تہاکوں ݙکھا لوں، یکا گھر ویڈیو بݨا بݨا چنڳے نہ لڳدے ہن، تے اساں کہ اڄ ٻاہر the view تہاکوں۔ دوستو، ٻاہر the view ٻہوں ہی خوبصورت ہے، اچھا ہے، ٹھیک ہے نا۔ ماشاءاللہ، ݙیہدے پئے دوستو، ہر جگہ کݨکاں شݨکاں رہدیاں پن، ٹھیک ہے نا۔ پہلے تاں سریاں ہوندیاں ہن، واڑ ہوندے ہن، بالکل ختم تھی ڳئے، لوک سب کوں ختم کر ڳئے، ہݨ اپݨا کݨکاں رہیندے پن، ٹھیک ہے نا۔ تے ماشاءاللہ، اساں تاں روڈ تے ودے ہیں، ٹھیک ہے نا، ویڈیو بݨاوݨ دی خاطر اساں کہ چکر شکر لاؤں، دوستاں کوں اڄ دا ماحول ݙکھا گھنوں، ٹھیک ہے نا۔ ماشاءاللہ۔ تے روڈ ہک بلکہ نواں بݨیا پیا، اساں کہ ایندا وی چکر لاؤں، ٹھیک ہے نا۔ روڈ نواں بݨیا پیا، پہلے تاں سارے دھکے شکے ہوندے ہن، ٹھیک ہے نا۔ تے اساں کہ چکر شکر لاؤں دوستو، ٹھیک ہے نا۔ تے ویڈیو خراب آندی پئی ہوسی تقریباً میرے خیال دا، کیونکہ موسم چٹکا ہے، تے اوندے بعد ویڈیو صحیح کائنی آندی پئی۔ چٹکا جو ہن وجہ کنے بدم تھی ویندی پئی ہے۔ اوندے بعد ہک دوست مل ڳئے، ٹھیک ہے نا، تے اوندے نال کھڑ ڳئے، بٹاں ڳالھ نہ تے ہݨ ولا میرے پئے، ٹھیک ہے نا۔ میری، او بھائی، موٹر سائیکل لڳدا ہے۔ دیکھو دوستو، ماشاءاللہ کتنا ویو خوبصورت ہے، ٹھیک ہے نا۔ ایݙے کر کیمرہ، ایݙے۔ پچھوں the view ݙکھا۔ خوبصورت ماحول ہے دوستو۔ اوئے، بہت اچھی ویڈیو بن گئی یار۔ دوستو، اڄ دی تہاکوں ویڈیو میں چنڳی لڳی ہوسی، کیونکہ اڄ دا ماحول وی ہے پیا اور ٻاہر دا ماحول وی سارا تہاکوں ݙکھایا تے، ٹھیک ہے نا۔ اساں روزانہ گھر ویڈیو بݨا بݨا تھک ڳئے، ٹھیک ہے نا۔ تساں وی چنڳے نہ پئے لڳدا کہ اڄ ٻاہر دی ویڈیو بݨاؤں، ٹھیک ہے نا۔ ݙیہدے پئے وے چکر شکر ہے، اے بھرا کٹھے ہوئے بھائی ہے چھوٹا، ٹھیک ہے نا۔ تے ہݨ ویڈیو بݨا کے ݙتا ہوں، تے ہݨ ڄلدے پئے سدھا گھر، گھر ڄل کے تہاکوں انشاءاللہ ملدے پئے گھر۔ تیرے بنا کے۔ ماشاءاللہ دوستو، ݙیہدے پئے روڈ چلدا پئے، ٹھیک ہے نا، کافی سارے ٹریفک دی آواز ہے۔ ایݙو پٹرول پمپ، ایݙو روڈ ہوندا سارا، ایݙو سامان لاتھے دا، ݙیہدے پئے ٹریکٹراں کھڑیاں ہن، بجیاں ہن سارے، روڈ دا سارا جیڑھا سامان ہے نا، لک وغیرہ، اے ساری اتھیں کٹھی ہے، ٹھیک ہے نا۔ اے گھوٹا لڳا پیا ہے، ختم تھی ڳئے۔ اے پمپ وی وے۔ میں چکر شکر لایا سے، تہاکوں پتہ ہے کہ ماحول ݙکھایا سے ٻاہروں دا، ٹھیک ہے نا، بہترین ہی ماحول آ ݙکھایا سے، اچھا لڳا ہوسی تہاکوں تمام دوستیں کوں، ٹھیک ہے نا۔ انشاءاللہ تہاکوں ایویں ہی مزید ماحول اچھے ݙکھیندے رہ ویسوں اور تساں ساݙے نال رہسو۔ میں کہتا ہوں تمام دوستوں کو میری اڄ دی ویڈیو جیڑھی نا بہت ہی اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ انشاءاللہ ملدے پئے نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔